يا أيها النبي إنا أحللنا لك أزواجك اللاتي آتيت أجورهن وما ملكت يمينك مما أفاء الله عليك وبنات عمك وبنات عماتك وبنات خالك وبنات خالاتك وبنات خالاتك اللاتي هاجرن معك وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبي إن أراد النبي أن يستنكحها خالصة لك من دون المؤمنين. قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وما ملكت أيمانهم لكي لا يكون عليك حرج وكان الله غفورا رحيما. اے پیغمبر، بیشک ما پہ تو حلال کتگ انت تئی ہما لوگ بانک کہ تو آیانا آیانی حق مہر داتگ و ہما مولد کہ اللہ ءَ پہ مال غنیمت ءَ ترا بخشاتگاں و تئی ناکو ءِ جنین چک و تئی تری ءِ جنین چک چہ پتا و تئی ناکو ءِ جنین چک و تئی تری ءِ جنین چک چہ ماتا، ہما کہ آ گوں تئی ہمراہی ءَ درملک ءَ بتاں و ہما مؤمنیں جنین کہ آ وتا پہ پیغمبر ءَ ببخشی، اگاں پیغمبر آئی ءَ وتی نکاح ءَ آرگ بلوٹی، اے ایوکا پہ تو روا انت، نہ کہ پہ ایدگہ مؤمناں۔ بیشک ما زبر زانتگ آ چیزے کہ ما آیانی سرا آیانی لوگ بانک و آیانی مولدانی بابتا فرض کتگ، داں کہ تئی سرا ہچ وڑیں تنگی یے مہ بیت و اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ بزاں ہر زالے کہ وتی جانا پہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ببخشی، بزاں بید مہرا آئی ءِ نکاح ءَ آیگ بلوٹی، آ پہ واجہ ءَ حلالیں۔ واجہ آئی ءَ وتی نکاح ءَ آورت کنت وہدے کہ واجہ ءِ دلا بہ بی۔ ہاں، اے اجازت خاصیں پہ واجہ ءَ صلی اللہ علیہ وسلم ءَ و پہ دگہ کس ءَ جائز نہ ایں۔ ہنچو کہ حق مہر دارگیں و ولی و گواہانی موجود بیگیں و جنین ءِ راضی بیگیں، اے دراہ نکاح ءِ واسطہ المی انت و ہمے وڑا یکیں وہدا چہ چار جنین ءَ گیشتر دارگ جائز نہ ایں۔ تفسیر قرطبی۔